ناچیز عرفان خان سندھی، سارے دوستاں کوں سلام۔ ساݙے پیارے محسن جناب میزبان محمد حنیف پلواں، ساݙے پیارے محسن جناب دلہا صاحب، محمد عبدالعزیز پلواں، محمد حفیظ پلواں، اساں انہاں دے شکر گزار ہیں جو انہاں ساکوں اپݨی خوشی شامل کیتے۔ ساݙے پیارے خصوصی مہمان ہاشم تونسہ شریف، استاد قدیر، استاد آصف، فوجی شعیب خان، سعید درزی، سلطان خان، ارباب خان، توقیر عرف منا، ساری سنگت دے شکر گزار ہیں۔ میں کوئی ایجھا وݙا گلوکار کینی، بس دوستاں دا حکم تھئے، اساں حاضر تھئے۔ انشاءاللہ سارے دوستاں خوش کر کے ویسوں۔ اگر کوئی ݙوہڑا، ماہیا، قطعہ، گیت پسند آوے، داد ضرور ݙیسو۔ سب توں پہلے علی دی شان دا قصیدہ، اوں توں بعد سارے دوستاں کوں عوامی ماحول نال خوش کریسوں۔ بسم اللہ کر کے جھولی پوں، بھاویں لکھ ݙیوے یا چھڄ ݙیوے، اوندی ذات کوں اختیار سبھے۔ لک چھپ ݙیوے، وڄ گڄ ݙیوے۔ اساں خادم ہیں بھائیوال نسے، کیوں آکھوں کل یا اڄ ݙیوے۔ سئیں ڄاݨے سئیں دیاں ڳئیں ڄاݨن۔ بھاویں بکھ ݙیوے یا رڄ ݙیوے۔ گھر علی دے آیا غازی، پیر دھرتی تے پایا غازی۔ گھر علی دے